السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد یوسف ارسلان، یوٹیوب چینل حال وسیب دا۔ بھائی جان، حال وسیب دا یوٹیوب چینل دے وچ اڄ اساں آئے ودے سے شکار کرݨ، مطلب کہ مچھی پکڑݨ سر جی۔ دریا کیونکہ ویندا پیا تے آخری لمحات تے ہولے ہولے ختم تھیندا ویندا۔ ݙیکھو ہݨ دریا بالکل ایہو کجھ رہ ڳئے وے، بالکل چھوٹا جیہا رہ ڳئے۔ تے کیونکہ والا دریا ویندا پیا، اساں آکھیا چلو مچھی دا ولاگ ہک بݨاؤں۔ تے مچھی اندر ہے کینی، کتنی مچھی ہے، کتنا سائز ہے، اور بیسیکلی مچھی پکڑیندی کیویں ہے، ہر چیز تہاکوں ݙکھیسوں۔ بندے اندر موجود ہن، یعنی کہ ہانڈ چھکیندے ودن، پٹا کوں لڳا کھڑے۔ ہݨ اساں بالکل قریب آسے تے میں آکھیا چلو ولاگ شروع کروں اور بھائیاں کوں ہک چیز ݙکھاؤں۔ میں تقریباً کہ اساں ست توں اٹھ بندے سے، ٻئے اندر ہن، میں ٻاہر ہاں، میں ولاگ شوٹ کراں۔ تے اے ݙیکھو سارے جݨا پہلے کلوز تھی ایسے اندر بندر ہے، بندر نہ بندے، سوری۔ بلال حسین، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، یہ کیا تھی ہے؟ یہ ملی مچھی ہے۔ ملی مچھی، اوکے۔ ہاں بھائی، کیا پوزیشن ہے؟ پٹا کتھاں لڳا کھڑا ہے؟ ادھر موبائل پھر بھیجو۔ بھائی جان، اے مچھیاں شبیر بھائی واسطے اساں ڳولین، ملیاں مچھیاں اساں کھاوݨے کینی۔ باقی میں کہیں کوں ݙیوݨے ہن۔ ڈبل ٹیم آئی، اے ساری ٹیم ہے، او اوندی ٹیم ہے۔ پکڑی، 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 پکڑی۔ واہ، بھڄ ڳئی ہے۔ طیب، قابو کریں یار ایکوں۔ اللہ واسطے ایکوں نہ چھوڑو بھائی۔ وے دھاڑ وے۔ بھائی جان، ٹوٹل اتھاں ٹیم ہن ترے۔ ہک ٹیم تھی ڳئی اے، انہاں دے جال ہے، ٻئی ٹیم کھڑی او سامݨے۔ تے ٻئے چاچا کوں لئی کھڑے وے پٹا۔ لیکن اڄ شکار دی چس کہیں دی وی کینی بݨی، کہیں دی وی کینی بݨی۔ اے بھائی جان دوران شکار، اے بندے گھاہ چا کے ایں ٹریکٹر تے آندے کھڑن۔ ہݨ گھاہ دریا دے پاروں چا کے تے دریا دے روار آندے کھڑن۔ اے بھائی جان، مسئلہ اے ہے کہ انہاں لوکاں دا یعنی کہ دریا دے پار ہن واڑ، اے اساں ودے سے پروار، اے تھی ڳیا تے دریا تے او تھی ڳیا پارلا علاقہ۔ انہیں اتھوں گھاہ کیتے ول، کیونکہ انہاں کوں ضرورت ہوندی ہے شدید، تاں ول سارا ݙینہہ کم کیتے نے ول، یعنی کہ ویسٹ نہیں کرنا چاہندے، جناوراں دے کم لڳ ویندے۔ ول پاروں ڳئن گھاہ چائن تے اتھوں کنے ݙاند تے لوڈ، سوری، ٹریکٹر تے لوڈ کریندے کھڑے۔ اے خبیث بندہ میرے کوں لڳاتار خجل کیتی کھڑے۔ اے آہدے سی ڄال اڳاں لوا، ہک دوبارہ بھی ہک وچ۔ کیڑھی مچھی ودی ہے وچ؟ مچھی کیڑھی ودی ہے؟ گلفام، گلفام، 5 کلو دا کاکا۔ 5 کلو دا گلفام وچ ودے۔ دوبارہ، اے خدا دا نام نہ پڑھ۔ 5 کلو۔ ایہو شکار نہیں کیتا۔ ادھا کلو۔ تے ہݨ والا سویندے سے۔ ٻیا ڄال بݨے سے، ݙیہدے سے کچھ نکلدی تاں کڈھن سے۔ نہیں نکلدی تاں ایہو علاقے یار۔ چرہاری بھائی دے نا تل دی۔ وہ باہر ہے، نظر۔ رہندا نہ ہے۔